چنکدر مردم ہستیں کہ مکران ءُ بلوچستان ءَ چاپ بیتگیں کتاباں چہ سہی انت؟ کس سہی نہ انت۔ ناول بلوچی توکا اے کساس ءَ کہ منیر احمد بادینی ءَ نبشتہ کسے کتگ کہ بلوچی ادب آئی ءِ منتوار بہ بیت۔ گنی پرواز ءِ مستریں بہرے است انت کہ آئی ءَ را ششا چہ گیش کہ استیں ناول نبشتہ کتگ، تو ہوں ناولٹے نبشتہ کتگ، حنیف شریف ءَ را ہوں ناولٹ نبشتہ کتگ، اسلم دوستین ءَ ہوں ناولٹ نبشتہ کتگ۔ بلے اے سفر چو نہ شتا، پوری ءَ نہ شتا۔ پوری ءَ نہ شتا، اے ہاترا کہ بلوچی ونت کت نہ کناں، بلوچی مردم وانا ہما مردم کہ ادب ءُ لٹریچر توکا آیاں، اگاں تئی زبان وانینگ بیتیں، تئی زبان ءَ کسا بوانتیں۔ مرچی سفر دیما شتگا، مردم آشنا بیتیں تک بھئی اے نبشتہ کار کئے ایں، قلم کار کئے ایں۔ بلکہ ناول نثر ءِ ردانک ءِ یک اہمیں تہرے۔ اور اے تہر ءِ تہا انسان ءِ سائیکالوجی ءَ بگرے، آئی ءِ چاگردی زندمانی ءَ بگرے، آئی ءِ سیاسی زندمانی ءَ بگرے۔ پمشکا نتشے پیمیں مردم، سگمنڈ فرائیڈ ءِ پیمیں مردمے ءَ را گوشتا کہ من انچو سائیکالوجی دوستوفسکی ءَ چہ سکتا، انچو نفسیات من آئی ءَ سکتا، کساں چہ نہ سکتا۔ وجہ اش کہ آئی ءَ اے نفسیات کتابی رنگ ءَ نبشتہ نہ کتگاں، بلکہ وتی ناولانی تہا نبشتہ کتگاں۔ و ناول یک انسانی زندگی ءِ سرجمیں یک تہرے کہ آئی ءَ را ہر پہنات ءَ را اب بیان نہ کن، اسٹیٹمنٹ نہ داں، آ وتی تجربہ ءَ را پیش کن کہ عمان ءَ بلوچ کسے چہ رنگ ءَ آیاں۔ عمان ءَ نشتگیں کدا زر و پیسہ ءِ تہا گنوک چی آیانی ایبنارملٹی ءِ مسئلہ چی ایں؟ ناول کستیں آرٹ یا افسانہ کستیں اے معاملات ءَ دیما کاری۔ بلوچانی کرا وہد نیستیں، ٹائم نیستیں بلوچانی کرا۔ پمشکا بلوچ ءِ کسے شاعری دیما شتا یا نثر کسے پد منتا۔ بلوچ اگر کستیں وترا ٹائم بداں، وہد بداں، سنجیدہ بہ بی، بلوچی ناول کسے باز دیما روتے۔ اور منیر احمد بادینی ءَ منی نگاہ ءَ کسے ہمینچو مزنیں ناول نبشتہ کتگ کہ ما آئی ءَ را میان استمانی بازیں ناولاں گوں دیم پہ دیم آیانی نزیک ءَ ایر کت۔ شال ءِ ملے بازار کسے بلوچانی سیاسی، ادبی تاریخ ءِ پشدر ءَ یہ سکیں باز مزنیں ناولے۔ یک انچیں مردمے غرض نے، ہیرے لالچ نے، کئے وانی کئے نہ وانی۔ اصل تو نبشتہ اے ہاترا نہ کنے کہ تو نبشتہ کنگ ءَ ئے۔ نبشتہ تو اے ہاترا کنے کہ تئی کرا یکے ہستی توکا ترا ورگ ءَ ایں۔ او آئی ورگ ءِ واسطہ کہ ترا موا تو نبشتہ کنے۔ چہ بے؟ اگر ترا کسے ورگ ءَ نہ تو چی نبشتہ کنے؟